أتمنى لرفيقاتي النجاح في عملهن ونجاح الكونفرانس الأول، واثقين بإرادة المرأة. التي اكتسبناها بفضل دماء الشهداء وعلى رأسهم الشهيدات التي وهبنا أرواحهن لنستطيع اليوم أن نجتمع بكامل الحرية في هذه الخيام وفي هذا الموقع السوري الأصيل، لنؤكد أننا بأصالتنا بحاضرنا سنمضي قدما نحو مستقبلنا. تم تصفيته على يد الجيش الوطني. فار بسيارة مصفحة.